نے شعراں نی میں وی اتھے پیش کرنا۔ جناب ضرار فرید، بھائی رضوان فرید، نعمان فرید اور بھائی عادل صاحب، انہاں ساتھ فیاض مرحوم غالباً پنڈی گھیب لکھیا نے۔ نال تعلق مرحوم فیاض صاحب نے لکھیا نے مطابق اے شعر۔ آکھے انسان اگر دنیا نی وچ ذاتی تکنا ہے، تے قبرستان وچ جا، اتھے کیڑا کم ہے؟ اللہ پاک نے فیصلے اتھے تک۔ بھائیو، کیڑے فیصلے؟ آنا وا بے ثباتی جے دنیا دی ویکھنا ہے۔ قبرستان وچ جا، اتھے کیڑا کم ہے؟ اللہ پاک نے فیصلے اتھے تک۔ بھائیو، کیڑے فیصلے؟ آنا وا بے ثباتی جے دنیا دی ویکھنا ہے۔ بے ثباتی جے دنیا دی ویکھنا ہے، جا کے گورا تے ویکھ دکھیاریاں نوں۔ بے ثباتی جے دنیا دی ویکھنا ہے، جا کے گورا تے ویکھ دکھیاریاں نوں۔ کئی پتر پے ماواں نوں لوڑدے نے، واقعی ماواں لوڑن جگر پاریاں نوں۔ کوئی ہمشیر بھرا نوں تلاش کردی روندی آ، گھر اپنے ساریاں نوں۔ اے بھائی بھائیاں نوں لوڑن بھرا کہندا۔ اے بھائی بھائیاں نوں لوڑن بھرا کہندا۔ اے ماواں رو رہیاں بختاں آلیاں نوں۔ لو دوستو، آخری جمعہ ایک دو دو شعر سب دوستاں کی اور سنانے ہیں۔ پھر اس کے بعد دوستاں نے اگر ایک دو دو بیان کرنا، پھر دوستاں کو اجازت۔ محفل سمیٹنے ہیں۔ ساڑے بھائی چوہدری فضل صاحب، سفیان محمود، راجہ محمد ابراہیم اور میرے بھائی عاطف اقبال اور عمران صاحب اور ساڑے بھائی بڑی محبت نال، بڑی چاہت نال آئے، ساڑی بزم میں بھائی زبیر صاحب، گاہی سعیدہ تو تشریف لے کے آئے اور بھائی یاسر صاحب قیمتی ٹائم لے کے آئے، دل نہیں آکھا اگر تو ویلکم آخنے ہوئے ہاں۔ کوشش کرساں جس طرح انہاں چاہت کیتی اور میرے بھائی راجہ نزاکت صاحب، چونترہ نا تعلق، مشہور و معروف شعر۔ لیکن اپنی اپنی پسند ہے۔ کوشش کرساں کہ اچھے طریقے نال پیش ہوئی جائے۔ بھائی صاحب جی ذرا ملی جلی جائے۔ بسم اللہ۔ آکھیا اوئے۔ مٹی نیا بوتا اج فیصلہ ای۔ کیڑی گل آ؟ مٹی نیا بوتا اج فیصلہ ای۔ او جے کد تیرے کول آمد پیغمبر، او تیری گلی ول جیڑا بھی راہ جاندا، او جے اس راہ ول جاوت پیغمبر۔ تیری گلی ول جیڑا بھی راہ جاندا، جے اس راہ ول جاواں تے میں کافر۔ سجنا لگدا ہن افسوس کیتی بہوں پوجا۔ او ہن جے سیس نواواں تے میں کافر۔ او اج تو بعد نہیں کرنی میں قدم بوسی، کر لے فصل جے پاواں تے میں کافر۔ اج تو بعد نہیں کرنی میں قدم بوسی، کر لے فصل جے پاواں تے میں کافر۔ سجنا جتنا میں رویا، جتنا میں رویا، ساون بھی نہیں رویا، وہ ایک اتھر وکھاواں تے میں کافر۔ او اسے سوہنا، پر اتنا بھی نہیں سوہنا، ہن جے ناز اٹھاواں تے سوہنا، پر اتنا وی نہیں سوہنا ہن جے نال اٹھاواں تے میں کافر۔ لیکن آکھیا سجنا ایک ہور گل، او گل کیہڑی؟ سجنا کل سے تو رٹھا، او اج یا میں رٹھا۔ آکھیا میرے محبوب، اس تو پہلے تو میرے نال ناراض ہونا سی، تے میں منتاں کر کے تینوں راضی کر لینا سا، لیکن اج ایک ایسا مقام آ گیا کہ میں تیرے نال ناراض ہو کے جا رہا ہاں۔ او کس طرح؟ سجنا کل سے تو رٹھا، اج یا میں رٹھا، ہن جے رٹھا مناواں تے میں کافر، او آسم بولنے غلام تو دور دی گل۔ زبردست۔ تد ول نظراں۔ تد ول نظراں اٹھاواں تے میں کافر۔ تھوڑا جیا محفل دا رنگ بدلانے آں۔ ایک گل میں پیش کرنا، نال میں ناں شامل کرنا، راجہ اللہ دتہ صاحب گراں تلہ بجاڑ۔ اردو نے شعر ایک لکھیا ہے انہاں نے ہتھاں نال، کاغذ ہے۔ مانا کہ رونقِ دنیا سے تجھے فرصت نہیں، مانا کہ رونقِ دنیا سے تجھے فرصت نہیں، ہم بھی ہیں تیرے چاہنے والے، کچھ تو خیال کر۔ اے راجہ اللہ دتہ صاحب نی چاہت ہے۔ اور پردیسی سجن طاہر بھٹی صاحب، ڈھوک بھٹیاں نال تعلق، سعودی عرب وچ ہونے، انہاں نی چاہت بھی شامل کرساں۔ خصوصاً بالخصوص ٹھیکیدار محبوب خان، راجہ تاشفین، راجہ خورشید احمد، راجہ اسد علی، راجہ یاسین صاحب، ملک تاج صاحب، انہاں سارے دوستاں دی پسند مطابق ایک دو بول۔ اور راجہ تحسین، راجہ باسط، گڈی نمبر 9147، راجہ باسط، ملک عمیر آف روپڑ کلاں، طیب محمود صاحب، اور راجہ خرم شہزاد، راجہ عاطف محمود، ملک مدثر USA، راجہ اشر، راجہ وقار احمد، راجہ حسن محمود، راجہ مدثر نائک، اور خصوصاً بالخصوص دولہا صاحب نے ماموں راجہ اسد علی، پاکستان ریلوے نال انہاں نا تعلق، گڈی نمبر 6718، دولہا راجہ تبسم اور راجہ سجاد حسین، خصوصاً بالخصوص راجہ انجم، راجہ عثمان، راجہ حارث، راجہ اسد، راجہ نعمان اور توقیر احمد، ساڈے بھائی فہیم صاحب، اور خصوصاً بالخصوص سعودی عرب وچ جیہڑے سجن موبائل فون تے پروگرام پہ سننے، طاہر بھٹی صاحب، ڈھوک بھٹیاں نال جنہاں نا تعلق ہے، سعودی عرب وچ ہونے۔ جس طرح دولہا صاحب نی اے چاہت ہے کہ اے محفل اساں سجناں دوستاں واسطے سجائی، کیوں کہ اساں یاراں نے یار ہاں۔ ایک دو بول اس ضمن تے میں دوستاں نے پیش نظر کرنا، پھر جس طرح ٹائم نی مناسبت ہوئی انشاءاللہ اوہی گل پیش کرساں۔ ایک مقام تے شاعر نا خیال، دیوانہ اپنے سجن کی مخاطب کرنا تے گل کرنا بھائی، او کیہڑی گل؟ بھائی سٹا لگا تاں درد محسوس ہوندا اے۔ سٹا لگان تاں درد محسوس ہوندا اے۔ تے لگی اجے جناب نوں۔ جو نکھڑ کے کٹیا جھٹ نہیں۔ تے ایک ماہیا دوستاں نے پیش نظر۔ کھوہ وگدا تے لا تاری، کھوہ وگدا تے لا تاری، اوئے اساں پردیس کٹے، دل مندا تے لا یاری۔ اساں پردیس کٹے، دل مندا تے لا یاری۔ اے اگے جس طرح دولہا صاحب ایہہ گل آن کے آکھی کہ ایہہ محفل اساں یاراں واسطے سجائی، تے دولہا صاحب نے سارے یاراں واسطے ایک آواز، اک وار آزما تے سہی، اک وار آزما تے سہی، او یاراں دیاں یار اسی، یاری ساڈے نال لا تے سہی۔ او یاراں دیاں یار اسی، یاری ساڈے نال لا تے سہی۔ تے شاعر نا خیال، اساں براڈی نا، کوڑاں دے عادی نا، اساں براڈی نا، کوڑاں دے عادی نا، ٹھگی کریندے اک وار نا۔ اساں تے یاراں دے یار آں، اساں تے یاراں دے یار آں، اساں تے یاراں دے یار آں، اساں تے یاراں دے یار آں۔ اساں براڈی نا، اساں تے یاراں دے یار آں۔ ایک گل، خوشی نی محفل ہے، دولہا صاحب نی نذر کرنے آں، پھر اس تو بعد ایک بیت، پھر دوستاں بھراواں کولوں اجازت۔ خصوصی نذر اج نی بزم مجید پر دولہا تبسم صاحب اور میرے بھائی سجاد صاحب۔ آکھیا، ایسا بے پرواہ محبوب، دن عید نا بھی گزر گیا، لیکن محبوب آیا کوئی نہیں۔ کسے شاعر نے لکھی ہوئی گل، تے پھر جس طرح انہاں دوستاں بھراواں نی چاہت ہے، کوشش کرساں کہ اچھے طریقے نال پیش ہوئی جائے۔ آواز ہوئی گئی۔ او ایسا کیتا تقدیر خوار سانوں، تے بن گئی ہے جدائی عید دے دن۔ اکھیاں تھک گئیاں تک تک راہ تیرے، تے صورت نظر نہ آئی ہے عید دے دن۔ بھائی خوش نصیب مناوندے خوب خوشیاں، تے اساں جان جلائی ہے عید دے دن۔ رو رو اساں عیداں نج دن کٹیا، او کیسی عید منائی ہے عید دے دن۔ بھائی رو رو اساں عیداں نج دن کٹیا۔ رو رو اساں عیداں نج دن کٹیا، کیسی عید منائی ہے عید دے دن۔ دیوانے نا محبوب نہیں آنا، دیوانہ سدا کرنا۔ نہیں آیا، وہ نہیں آیا، نہیں آیا، وہ نہیں آیا، نہیں آیا، نہیں آیا۔ ہائے کوٹھے، ہائے کوٹھے، چل چل۔ صرف ایک 2 منٹ ہے، جیہڑے کوئی چھوٹا جہا پانی ہے، ریسٹ کرو، پھر تساں کی دو شعر سنانے ہیں۔ کیونکہ بزرگ حضرات یہ سارا بیٹھے ہوئے، پہلے پہلے دسنے شعر زیادہ تر بیتاں طرزاں دے ہونے سن۔ اس واسطے بزرگاں کی راضی کرنے ہوئے ایک دو گلاں بطرز بیت، پھر سنگیاں دوستاں نی چاہت ہے جس طرح آخری دور چ او گل پیش کرساں، پھر سنگیاں بھرا کولوں اجازت۔ بڑے اچھے پیار محبت نال تساں محفل وچ سننے ہو۔ بطرز بیت نام میں نال شامل کرنا جلساں راجہ اللہ دتہ صاحب، اسامہ صاحب آف چک بیلی، اور راجہ انجم صاحب، راجہ عثمان، راجہ حارث، راجہ سجاد حسین دولہا، اور راجہ تبسم دولہا، راجہ اسد صاحب، راجہ نعمان، توقیر احمد، انہاں سارے دوستاں نی پسند مطابق اور ساڈے بھائی جناب فہیم صاحب، دیگر جتنے دوست احباب اور بزرگاں سارے نی پسند مطابق بطرز بیت ایک دو شعر۔ میاں مجنوں عاشقاں نا سردار ہو گزریا، جس وقت لیلیٰ نے شہر وچ جا کے مسجد وچ ڈیرہ لایا، ادھر لیلیٰ کی خبر ہونی کہ مجنوں مسجد وچ پہنچ گیا۔ نوکرانی اپنی کی تیار کرنی تے چوری نا کٹورا اپنے دیوانے واسطے بھیجنی۔ جس وقت نوکرانی اتھے چوری لے کے جانی، اگے ایک ہور مجنوں ملی جانا چوریاں کھانے آلا۔ اس گل نی ترجمانی بقول شاعر نے کچھ اس طریقے نی۔ بسم اللہ جی۔ اور دولہا صاحب نے ماموں نائک راجہ اسد علی، گڈی نمبر 1718، پاکستان ریلوے نال تعلق۔ دیگر جتنے دوست احباب، راجہ انجم صاحب، راجہ عثمان صاحب، فہیم سلطان صاحب، سارے انسان کا باقی شعر، شعر بھی طریقے نال۔ آکاش علی صاحب، گورکھپور نال تعلق، اور میرے بھائی خالد حسین صاحب، افضال مووی میکر، مین بازار گورکھپور، جتھوں اج پروگرام نی ویڈیو کیسٹ تساں دوستاں کی ملسی۔ اور میرے بھائی ساڑے ساؤنڈ آپریٹر آسان ساؤنڈ سسٹم، اڈیالہ روڈ، داغل، ساڑے بھائی ضیاء صاحب، اور میرے محترم ملک اسد صاحب، کلوال نال تعلق، اور میرے بھائی قاضی عرفان صاحب اور راجہ سہیل صاحب، چوہدرہ نال تعلق، اور ماجد اقبال صاحب۔ انہاں دوستاں بھراواں نی چاہت دے مطابق بیتاں نے رنگ وچ ایک شعر خصوصی نذر ساڑے بھائی ملک اسد صاحب، آواز سنائی گئی۔ دولہا راجہ تبسم صاحب نی چاہت ہے۔ اے شعر میں پیش کر رہا ہاں، پھر اس نے تو بعد ایک دو بول لوک گیت نے، سارے صاحباناں نی چاہت ہے، پھر اس تو بعد سنگیاں بھراواں کولوں اجازت چاہساں۔ اے شعر جیڑا میں پیش کرساں، دولہا راجہ تبسم صاحب نی چاہت نے مطابق، راجہ وقاص نی یاد ہے۔ آکھیا کہ اکٹھیوں زندگی نے دن گزرنے، لیکن جس ویلے سجن نا سجن کولوں وچھوڑا پینا، شاعر عبداللطیف پرواز مرحوم پشاور روڈ کوہ نور مل آلے، اللہ پاک انہاں کی جنت الفردوس اعلیٰ مقام نصیب فرمان۔ انہاں نے ہتھاں نال لکھیا بڑا پیارا جہا شعر، بھئی جس ویلے سجن نالوں سجن جدا ہونا، تے کیڑی گل ہونی؟ دولہا راجہ تبسم صاحب نی چاہت دے مطابق راجہ وقاص نی یاد وچ شعر، شعر کچھ اس طریقے نال۔ اے دوواں دلاں وچ جدوں اے وچھوڑا پیندا، دوستو، آخری زمانے چ ایک دو دو بول میں اور بھٹی صاحب دو دوست مل کے تساں دوستاں نی چاہت دے مطابق ایک دو دو بول پیش کرنے ہاں، تے سنگیاں بھراواں کولوں اجازت۔ دولہا راجہ سجاد حسین اور راجہ تبسم صاحب، تلہ بجار نال تعلق، انہاں نے پسند اور انہاں نے ماموں نائک راجہ اسد علی، گڈی نمبر 1718، پاکستان ریلوے نال جنہاں نا تعلق ہے۔ اور آج نی محفل نے بانی مبانی خصوصاً بالخصوص ساڈے محترم راجہ انجم صاحب اور راجہ ابرار صاحب جڑے سعودی عرب وچ ہونے۔ راجہ انجم صاحب نے سنگی نو جڑے انہاں نے پسند اور راجہ عثمان، راجہ حارث، راجہ اسد، راجہ نعمان، توقیر احمد، انہاں سارے نے پسند، اسامہ صاحب چک بیلی نال تعلق، راجہ اللہ دتہ صاحب تلہ بجار نال تعلق۔ اور حافظ عاطف، سفیان، ابراہیم، عمران اور فضل صاحب، عمر اینڈ نائک مدثر، حسیب الحسن، کمانڈر فورس آف پنجاب پولیس، راجہ عثمان شفاقت، راجہ کاشفین آف پنجاب پولیس۔ پہلا بلیاڑ نال انہاں دوستاں نال تعلق۔ انہاں نے پسند مطابق ایک دو بول اور ساڈے بھائی فہیم سلطان، عادل سلطان، انہاں سارے نے پسند مطابق ایک دو بول آخری زمانے چ۔ شاعر نے اپنی پیارا جا خیال۔ اڑ کر معاف خطا ونگ توڑ بیٹھا، تینوں ونگ دی ونگ منگوا دیساں۔ ونگ ٹٹن دی شے سی ٹٹ گئی اے، تے ایویں کر نہ جگ منگوا دیساں۔ رکھے سجن او جیڑا وے پسند آوی، تینوں سارے رنگ منگوا دیساں۔ توں کملی چنگ دی ونگ منگدی، تے تینوں چنگ دا چنگ منگوا دیساں۔ ایک دو بول وینی نے، پھر ایہدے نال ہی پسند انہاں نے سمی نی طرز ہے۔ جس طرح اساں ایک کوشش کرساں دوئے دوست انہاں نی چس پوری کریے۔ ایک ماہیا دوستاں نی نظر۔ گھڑی بانہہ نال بند رہندی، گھڑی بانہہ نال بند رہندی، جدوں تیرے شہر آواں، او تیری بیٹھک بند رہندی۔ کوئی ڈبیاں گائیں موڑا، کوئی ڈبیاں گائیں موڑا، تے اساں مسکین بندے، او تساں اچیاں جائیں لوڑا۔ آ میری وینی جے نپیا، انگاں وچوں ولا ونگ بن چھڈسوں، ونگاں وچوں قربان تیرے اُتوں جاواں وے میری وینی جے نپیا۔ او میری وینی جے نپیا، انگاں وچوں ولا ونگ بن چھڈسوں، ونگاں یا مانن اللہ دوستو، دوران محفل کدے اساں کول کوئی اس نے باوجود بھی غلطی کوتاہی ہوئے تو اس نے ماننا۔ فی امان اللہ۔